هەر لەسەر سەردانەکەی شاندەکە، ئەو ڕێکەوتنانە و خاڵانەی کە شاندەکی حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ بەغدا ڕێکەوتنیان لەسەر کردو بە تایبەت بۆ ناردنی مووچەی مووچەخۆران و شایستە دارایەکانی فەرمانبەرانی هەرێمی کوردستان لە کاتی خۆیدا و بەبێ دواکەوتن و تەواوی زانیارەکان و بە تایبەتیش لەسەر هەمواری بودجە کە مەبەستمە قسەی لەسەر کەین، ئێمە میوانداری دکتۆر ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی پارتیمان کردوە لە پەرلەمانی عێراق. لێرە میوانی منە. دکتۆرە بەخێر هاتی ئەم کاتت باش. سڵاوت دەبێت. ئەو ڕێکەوتنەی کە کراوە شاندەکە کردی بە دیدی ئێوە بە هەڵسەنگاندنی ئێوە چۆنە؟ سڵاو ڕێز. یعنی بێگومان بالنسبة بۆ مە وەکی فراکسیۆنە پارتی دێموکراتی کوردستان و هەمان وەکی نوێنەرێت خەلکی کوردستانە مە گەلک پێخوشە ئەو ڕێکەفتنە دیماهیک یە هاتیە کردنت ناوبەرە هەردوو حکومەتە، حکومەتە هەرێمە کوردستان و حکومەتە اتحادی، چونکو مەبەستە مە هەمیەوە بە چەند ساڵەکەش ئەم دبێژین کە معاشات هان یعنی معاشاتن فەرمانبەرە بگەهێتە دەست فەرمانبەرە وەختی خۆی دیار کری. طبعا ئەف ڕێکەفتنامە بێشک یعنی یا دڵخوشکەرە بۆ خەلکی کوردستانێ و مەژی و ئەو ژی ئەم بێژین ئیرادە حکومەتە هەرێمە کوردستانە بڕاستی دیار بوو لێرە کە ئەف کێشەیە هاتە چارەسەرکردن و دیارەش طبعا موچە مانگێ دوو تقریبا هاتە دان هەمی و ئەڤەنو کە دەست پێکردە مانگێ سێ. طبعا حتى بابەتێ دیکە ئەم بێژین هەموارکردنە بودجە، هەموارکردنە بودجە ئەساسا دەبێت بێتەکردن، چونکە مەگەلک جارە ئەف باسە شێکری ئەف موازنە یا 2023 بۆ سێ ساڵە بۆ 2023 و 4 و 5. ئەم بێژین جەداول ژی مەفروزە دیف قانون موازنە ئەو جەداولە جارەکە دیکە بێتە فناف ئەنجومەنی نوێنەراندا داکو تەصدیق بێتەکردن. فطبعا ئەف پرۆسەیەش ما پێویستە مثلا مەگەلک جارەش ئەف باسە کرد، یعنی کو ئەساسا هەر معاشات معاشات حکومەتە اتحادی بتایبەتی هەمی تقل حكومة هرم كردستان مفروضة راببيت يعني نوكا حال الحاضر ربط كريا بابة إنفاق الفعلي، بس أجر أمراكين معاشات حكومة هرم كردستان وداني نسر نفقات الحاكمة هر وكي همي معاشات الديكا بيشك طبعا أبدا قالك يا باش بيتو أو بروسيش بيويستا أم بكين بابة هموار كردنا بودجة بابة كزور بيويستا وبيدفيا بشتي ججنة وەکی ئەم بێژین وەکی ئەنجومەنی نوێنەران بەس توزانێ هەموارەکە سوودیە بێت یاخود لە قازانجی هاوڵاتیان هەرێمی کوردستان و حکومەتی هەرێمی کوردستان بێت؟ خۆی مەسەلە هەموارکردن هان تەصدیقە على الأقل جەداولە ئەڤەت ناف موازنە دە هات یەدانان، یعنی ئەم نەشێن خۆ لێ لا بدەین. ئەڤە ئەنجومەنی نوێنەران بەڵام ئیدی بەغدایە گۆڕانکاری لەسەر طبعا احتمالە هەمی تشتێت بێت طبعا ناف پرۆسە سیاسی دا یا عێراقی دا هەمی تشتێت بێت، بەس مەسەلە تەصدیقکردنە جەداولە ئەڤە یەک الوان بابەتە پێویستە و پێدویە ئەم بکەین. ئەڤڕوکە ئەم گەهشتینە هەیڤا چوار مەفروض بوو نهایەتە ساڵە 2023 ئەف جەداولە هات بۆ نەبڕێکردن. طبعا یهاتیەت نویسینت ناو موازنە هو مفروضة 2023 نهاية 2023 تبيت همین جداول هات بۆ ناف يعني ناف ئەنجومەنی نوێنەراندا و ما تەصدیق کردبانەوە ئەمە نوکە دەبینە هەیڤا چوار و حتا نوکە تەصدیق وان جدولە نەهاتیەکردن. لێ ئەو گرنگە يعني یا هەمیا گرنگتر کە ئەف ڕێکەفتنامە یا دیماهیک کل ناف بەردا هەردوو حکومەتە کە معاشات هان بەشێ حکومەتە هەرێمە کوردستانە یە معاشاتە بوەختێ خۆ بگەهێتە حکومەتە هەرێمە کوردستانە دا بشێت القل يعني او ايرادات الدكاويتات بو حكومة هرم كردستان معاشات خلق كردستان دا باش كتب وقت اخو او قريبترين بما يعني خالبي. ڕاستە فراکسیۆنەکان لەوێ یەک دەنگن، هیچیان گلەییان نییە لەسەر هەم بودجەکە لەسەر ئەم ڕێکەوتنە بە تایبەت کە وردەکاری ڕێکەوتنەکە بۆی کە لە کاتی خوا عێراق بەشە بودجەیەکە تایبەتە بە شایستە دارایەکانی فەرمانبەرانی هەرێمی کوردستان بنێرێت، یعنی هەموو فراکسیۆنەکان یەکدەنگە بن لەوێ یاخود نا؟ يعني ڕاستیت ناف ئەنجومەنی نوێنەراندا بابەت هەندێک معقدن و ئەم باش زانین، يعني خۆ هەمی لایەن لەگەڵ هەندێکدا نینە. بالنسبة بۆ ماوەکی من باس کرد فراکسیۆنە پارتی دیموکراتی کوردستان مەبەستەمە ئەوە کو خەلکی هەرێمە کوردستانە چونکە بە چەندین ساڵە معانات هەیە الڤی بابەتی. ئایا مەجلس وزراء تەسویت کرد سەر بڕێکردنا پارەکی دشتات ناف وزارة المالية، وزارة المالية دبيجي تدقيق الحسابات، تدقيق يعني عدد موظفين، عدد موظفين حكمة هرم كردستان ددات دي أو بروسة دي قلق وقت وارجريد. والبرهنده ئەمت بێژین ئەڤڕۆ پێویستە هەمی فراکسیۆن بتایبەتیت کوردستانی پێکڤە. Bi rastî em şûl kin û han em de'm kin elel eqel yanî em piştevana her prosekê bîn bo gehiştina xelkê Kurdistanê maaşa te wan bi wextê xwe de û ew yanî bi dîtina min pêwîst e yanî bi nisbe bo me em xelkê Kurdistanê ne em nwênerê xelkê Kurdistanê ne her babetek hebît ku xelkê Herêma Kurdistanê isweten isweten yanî her wekî hemî xelkê dîke yê Iraqê ku wextê xwe de maaşê xwe wergirît debît em piştevan bîn. ڕاستە باشە کاتێک کە باسی ناردنی مووچە ئەکرێ بۆ لە بەغداوە بۆ هەرێمی کوردستان ئەمە تەنیا باسێک نییە ڕاستە گرنگە پێویستە بەڵام یەک دنیا شایستەی دارایی دیکە هەیە کە هەرێمی کوردستان شایستەیەتی وەری گرێ وەکو هەر پارێزگایەکی دیکە پارێزگاکانی هەرێمی کوردستان حەقی خۆیەتی کە سوودمەند بێت لەو بەشە بودجەی زەبەلاحی عێراق کە هەیەتی ئێوە چیتان کردو بۆ شایستە دارایەکانی دیکە کە هەرێمی کوردستان بێبەش نەکرێ لێی؟ خۆی ئەو پرسیارە درستە یعنی ئەساسا تناف دستور دا باسی هندێ ناکەت کو بێژیت مثلا حکومەت اتحادی معاشا دڤڕێکەت بێژیت حصەتە خەلکی کوردستانە حصەتە حکومەتە کوردستانە دڤڕێکەت يعني جزء من الإيرادات الاتحادية هما نصا دستور دا ديف نسبة السكان ديف محرومية ديف يعني هندك بابت ديكيت هين قريداينا مثلا بهر حكمة هرم كردستان وحتى محافظات ديكا مفروضة جزءك الإيرادات الاتحادي بجهة حكمة هرم كردستان. بس وكي ما باسكر يعني چندين صالة معاناة هاي مسألة معاشاتها بيشك حس أو تربي. نخو فعلا ما مثلا ما المفروض الحاكمة قالك بابت هين تناف حاكمة دا تناف موازنة استثماري دا تناف موازنة تنمية الأقاليم دا. يعني أف بابتنا همي بيويستا حكمة اتحادي أف براباريا يفان بابتا همية هر فري كتبه. يعني نبتنا مثلا ام بيجي المعاشات ولكن باسكر يعني اف جزء اي معاشات او بيويستا چونكو تناف جداول اش موجوده كو معاشات خلق كردستان تناف همي موازنه دا يا موجوده تناف جدول دا. بس بوردي كتنميه الاقاليم استثماريه يعني حاكميه مثلا درمانا مثلا بطاقه تموينيه ما قالك جريديتي قالك كيشت فان بابتا داش تاخير بنا مثلا بطاقه او مثلا ارزاق تيد بحكمه هرم كردستان من باسكر درمانه مثلا قالك جرى بيجين بس درمان تهد بينما اجهزه وتشتري كان مثلا حق ندايا ماكو دنما او استحقاقاته ويدي كاش تنميه الاقاليم كبارك زوره تنميه مثلا نوك حال الحاضر طوارئ افا فيضان جي بولده بيشي چندكه وحتى بيشي چند روجا كاش سلطان جي تشيبي بيشي بيشي ويش سلطان تشيبي الليره الهوليره يعني ابا بتنا همي مثلا موازنتك هي خاصه بجنة موازنه الطوارئ ما حق خويا هاي تنافوي موازنه ده وبيويست أفباريا مثلا بجهت بوقت خودا وقت حدث فأفبار باريا همي موجودة تناف موازنه ده همي اش برجته ده هنا باشا. فبيويست نبتنا ام بيجين وأفجل أخفتناش ما قالك جرى يقوتي نبتنا معاشات بس لأنه معاش بويتا قضية وحساسة ووقت خدايا وخلكيش راستي معاناتها هي. يعني ام نشن خولاب دين الفي حقيقته. بە موشەکەەوە نە مەشغوڵیان کردوین تا مافەکانی دیکەمان لە بیر بەڵام ئەوەی کە گرنگە ئێوە لە بیرتان نەکردووەکو بە تایبەت دیکەش پێویستن. بس من باس کرد هەمی ئەف بابەتانە گرێداینە بمصادقات جدوەلەدا. باشە. جدوەلەدا هەم تشت ئەف تشتە هەمی جارە کۆریکەی هاتیە و حکومەت یەگرێدا يعني حکومەت اتحادی هان موازنەیە هاتیە گرێدان بصرفه بإنفاقه. إنفاق جلالي كي لالي وزارة المالية، وزارة المالية جريدا يبتشي بجارة كل تصديق كردن سد جدولة، يعني نوكا نبتن الهرمة كردستانية، وزارات محافظات معنا تدخليتهن، أو جير بيجن ما بارا نجهشتيما، بارا نجهتما، تبتشي هر وزارة كده بيجي قالوا باغفي قال وزيري باغفي، ممكن وزير بيشتا إنفاق نينا موازنة من نجهشتيما من بوقت خودا وأفريقيا بهي بوشارة. مفروضة موازنة هيفا إيك حتى شهر نوكا هاد يعني إنفاقه فعلي يا عراقي براستي 2023 وكيم بو چونكو أساسا موازنة تصويت بو دانزدي شش وبشتينجي تعليمات در كفتن الوزارة المالية حتى تعليمات در كفتن هيفا حفبي تصورك أنا مصالي شراب قاعد معي انتخابات هتتدا إنفاقه فعلي زوريا كيم بو أفصالة أبا هيفا شارت حتى نوكا مواصادقة نشي بيسجد ولا فإذا إنفاق جي هرا كيما. غير عندك مشاريع دريجة بينن باشا عندك دكتورة. مشاريع واضح ديارا وأكيد بيجن عندك مشاريع خدمي هنا أنا بيجمنا بس بشوازك قشتي إنفاقه فعلية حكمته اتحادي بو همي وزاراته بو محافظاته بيشك طبعا بالنسبة بو حكمته هرمة كردستان أمجي يعني ببشنا بوين الفان فان بابا راسته باشە. دکتۆرە بە دەرفەتی زام دوا پرسیارت لێ بکەم بە کورتی پێم بڵێ چونکە پرۆسەکە گرنگە و باسی و. خواسی گەرمی ئێستای هەرێمی کوردستان و هەتا حکوومەتی بەغداشە پرۆسی هەژماری من پرۆسێکی گرنگە و پرۆژێکی ستراتیژی گەورەی حکوومەتی هەرێمی کوردستان و کابینەی نوێمە. لە ڕێککەوتنەکە هیچ کراوە ئایا هیچ ڕێککەوتنێکە بێ ئێوە چیتان کردوە بۆی کە بەغدا ئەم پرۆسەیە قبوڵ بکات یاخود نەک قبوڵکردنی بە پێی پێویستیەکەی کە چەنێ پێویستە بۆ هەرێمی کوردستان دانپیادانانەکەی بکات و ئەمەندە لەمپەری بۆ دروست نەکات. خۆی بابەت هژمارە ئەمان بابەت یعنی ئەم بێژین کو هەر موظفەک کارتەک هەبیت کی کارتەک هەبیت شێت بچیت بخۆ سەرف کەت وی پارەی چ پارە بینتە دەرە چ پارە مەسەلەن دەتە بچیە مۆڵەکێ تشتی بکڕی شەی دەفع کەی باتی پارە ناو جانتەی دابیت هان دەستی دابیت دشێت استخدام کرد ئەوە بابەت هەژمارە منە و هەر توطين ژی هەر هەوەیە یعنی توطين و هەژمارە من ئەبخۆ هەردووک پرۆسەکەن على اساس لە بۆ ئەڵێ تەوتین بۆ ناڵە هەژماری من؟ بەلێ. بۆچی بەغدا ئەڵێ تەوتین کردن بۆ ناڵە هەژماری من؟ طبعا مەسەلە ئەم ئەم نوکە دهێنە سەر مەسەلە قەرارە مەحکەمە اتحادی کە وێ بەحس کرد بوو کود الا تهطين و برێکا مەسەلە مەسارفێت حکومی ئەوێ ئەوت ناسید کە رافدێنە و رەشیدە بالنسبە بۆ مە ژمارە من ئەم بێژین ئەوەلەن تێچوویە پارە وەختی تو سەر ئەسڵەن ڤەرکەیە زۆر کەمە یعنی وێ بوومە پیشاندی حکومەت هەرێمە کوردستانی هات بوونە بەغدا و گەل ئەنجومەنی نوێنەران گەل مە و فراکسیۆنە یەکەتی و هەندێک برادەرە دیکە ئەم بەشدار بووینە توێ سمینارێدا تێچوویە ڤەکردناوی کارتی زۆر کەمە دشەی تو طبعا نەبتنێ موظف موظف و غیر موظف دشێت بەشدار بیت ئەو بەنگێت ئەهلیش ئەوێت هاتینە پەسەندکردن یەت هاتینە پەسەندکردن ڕێکا البنك المركزي العراقي. يعني بنك المركز العراقي يقول يا اف بنك واف بنك واف بنك واف بنك معناه او سياقات تتكرن يت يت رسمي يت درست. بريكا بنك المركزي بريكا هجمارة من يهات يكرن. راست. فتشيت مثلا او شخصيت فيت يعني مثلا بجدار بيت الحساب من دشيت 150 مليون دينار ورقريت وكي قرض. وب مثلا احتمال تبارك زور كبيت اتناف وهجمارة من ده. بله. یا خاله زورا گرنگ اویا کو على الاقل 3000 جهاز اي تي ام دبجدار بن همي نبتنا مثلا سنتر محافظه. يعني نو كان نبتلين هولير. هولير صوران بتشيكا كيرا قضاء هيا مثلا ناف هولير ده. هميا دي جهازك اي تي ام هبي. طبعا افاتي شوي دي تيدا هبت فدبيت راست. على الاقل تعامله قال, قال عندك مصرفه بكين او مصارفة بجنوان مصارفة اهلي. تبتني اگر به لسر حكمته تني سر حكمات بيت. احتمال بروسكا قالك ناجح نبيت. عادة تظاني يعني مسألة مصرفي حتى ولاطة همي دنياي مصارفة هين بنكة أهلية هين. أو دهيت بخو اي تي ام وكتفل ناف مثلا سيه جهاز 3000 جهازة اي تي ام هر مثلا كوليجك مستشفايك مولك دي جهازك هبي دي شيتو بخو پارە وەرگری و بخو صرف کەی و هەندێک حالەتە کەریکەشی هەین و گەل هەمی دنیای ئەبێ. تو دچی مۆڵەکێ ناچی پارە بینیە دەرێ. هەما ئێکسەر دکارتێ خو. فئەم جهازەش هەر ئەو مصارفت ئەهلی کە حتانو کە شش مصرفن و احتمالە ببنە هەشت مصرف ژی. جاوەی کە گرنگەوە وەکو نوێنەران لەوێ بەنکە مەرکەزی یا عێراقی نفسی ئەو سیاقات ئەوە ئەو پێرات بیت بۆ بەنگێت خۆ یەت قال او تعامل تكت قال بنكت اهلي. هر او سياقات الهجماره منه. لا ما امد بينين بروساكا زوريا درستا بروساكا زوريا اساسا يعني تسهيلا تعاملها مصرفي دكات. درستا. احتمال حتى او بارا باتي او بارا همي بمين تفتناف مثلا او هي عندك سرمایه هنا بارا باتي بمين تفتناف مال ده هان الجهه دي كذا نا والله هان بتشيت عقارك بكريتنا دكاتت هجماره من ده. گرنگی پرۆسەکە زۆر دوور و درێژە دکتۆرە زۆر خۆشحاڵ بووم کە زۆر لایە فەنی بەس ڕاستە بەڵام خۆی ئەوێ مەزانی دەرفەت نەماوە کە لەسەر پرۆسەکە زیاتر من بابەتێکی زۆریە پێویستە بێگومان گرنگە و ئێمەش مفایە بۆ خەڵکی کوردستان. زۆر سوپاس بەڕێز دکتۆر ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق لەگەڵمان بووی. سوپاس بۆ بەڕێزتان. زۆر سوپاس. بەخێر هاتن.